Assalamu alaikum, marhaba bikoum في فيديو جديد من سلسلتنا ديال الماركتين. Alors aujourd'hui, Inch'Allah, on va traiter le chapitre 4, les études marketing. Alors tout d'abord, je vais les études marketing. Les études marketing, on a les techniques qui consistent à collecter, traiter, analyser les données ou bien les informations afin de comprendre le marché et de réduire le risque. يعني مجموعة التقنيات اللي كتخلينا نجمعوا ونتريتي وناناليزيو المعلومات باش نقدروا نفهموا السوق اكثر وهكا نساعدوا على اتخاذ القرارات الصائبة. هنا باش نقدروا نفهموا مزيان لي زيتود ماركتينغ خصنا نعرفوا انواع ديال لانفورماسيون. عندنا جوج الانواع برينسيبالمون اللي هما les informations primaires et les informations secondaires. Les informations primaires هما des informations qui sont créées pour la première fois. يعني اول مره كننتجوا هاد المعلومات معلومات غير متاحه في السوق اللي لونتربريز خاصها هي اللي تقلب عليهم وتبحث عليهم من المصدر ديالهم باش تقدر تريتيهم وتاناليزيهم. من بعد عندنا لي سورس سكوندير. لي سورس سكوندير هما دي زانفورماسيون لي ديجا اكزيستونت، المعلومات اللي متواجده وداروها ناس اخرين وكاينين موجودين اللي حنا كنمشيو غير كنهزوهم كنتريتيهم وكناناليزيهم. وهنا عندنا جوج الانواع ديال لانفورماسيون. عندنا دي سورس انترن و دي سورس اكسترن. يعني دي سورس انترن مصادر داخليه اللي متواجده في وسط لونتربريز بحال البيلون، بحال الجورنال، بحال سي بي سي، بحال الكرون ليفر، بحال لي دوكيومون كونطابل كاملين. عندنا دي دوكيومون ادمينستراتيف بحال لي كونطرا، لي بوليتان دو بي ايتترا. وعندنا دي دوكيومون كوميرسيو بحال les bons de caisse, les bons d'achat, les bons de livraison, bons de commande, bons de réception, facture, etc. هادو هما les sources internes. و les sources externes هما اللي كيتواجدوا خارج l'entreprise. وهنا كنهضروا على les rapports, les livres, كنهضروا على les journaux, les articles, etc. etc. هنا عندنا des exemples نفس داكشي اللي قلنا. دابا غنمشيو نشوفوا لي تيب ديتود. وعندنا برينسيبالمون 3 تيب ديتود. عندنا لي زيتود دوكيومونتير، لي زيتود كونتيتاتيف و لي زيتود كاليتاتيف. لي زيتود دوكيومونتير كيدخلوا لينا في سكون ابل ليتود سكوندير. هاد ليتود سكوندير يعني دي انفورماسيون اللي هما سكوندير ديجا اكزيستونت وحنا كنديروا لهم لا ريشيرش. يعني ليتود دوكيومونتير سي لونسومبل دي تكنيك اللي il vise à analyser la documentation existante. يعني المعلومات اللي ديجا متواجدين كاينين حنا كنبحثوا عليهم نقلبوا عليهم نجدوهم ونطوروهم. هادو هي ليتود دوكيومونتير. يعني كنبحثوا على المعلومات سواء نبحثوا عليهم اون انترن دو لونتربريز كما قلنا تو تالور ولا على الاكستيريور دو لونتربريز. فاش كنهضروا على ليتود بريمير عندنا l'étude qualitative, l'étude quantitative ou les expérimentations اللي généralement au niveau marketing كنستعملو كيسمو les tests. Les études qualitatives غنشوفو les réunions de groupe, l'entretien, les entretiens. L'étude quantitative غنشوفو panel, sondage ou recensement ou l'expérimentation غنشوفو les tests. فاش كنهضرو على l'étude qualitative, c'est l'ensemble des techniques visant à comprendre les motivations profondes et les attentes d'un client. يعني جميع التقنيات اللي كيستهدفوا لينا الفهم العميق ديال لي موتيفاسيون لي زاتونت ديال الكليون و il vise à répondre à la question pourquoi et comment. يعني كيجاوبونا على السؤال كيفاش وعلاش. و l'étude quantitative نورمالمون الهدف ديالهم سي quantifier un phénomène donné. يعني le fait de dénombrer واحد لو phénomène donné نحسبوا mesurer واحد الفينومين. وهنا la question اللي كيجاوب على هاد ليتود كونتيتاتيف هي كومبلان هي شحال. الوغ كو ليكسبيريمونطاسيون حنا كنحاولو نديرو دي تيست. يعني اون تيست لو برودوي اون تيست لا رياكسيون ديال لو كونسوماتور بارابور او برودوي. Au niveau de l'étude qualitative, عندنا les réunions de groupe عندنا les entretiens. Les réunions de groupe هو كنريونيو واحد المجموعة ديال الناس باش نسولوهم. Généralement كنستعملو les réunions de groupe quand on veut inciter les gens à participer في la réunion. يعني كنحاولوا نشجعوهم باش يشاركوا في هذيك لا ريونيون ديالنا. وهنا كنستعملوهم فاش كنبغيو مثلا كنلونسيو واحد البرودوي جديد وكنبغيو نعرفوا شنو نسميوه في السوق وكنطلبوا من الناس يقترحوا علينا اسماء.
بالنسبة les entretiens individuels, هنا فاش كنبغيو نفهمو les motivations et les attentes d'une façon neutre. On a كنستعملو l'entretien libre. L'entretien libre هو فاش كنطرحو سؤال واحد وكنخليو لا liberté à l'interview de s'exprimer librement، يعني كيهضر tranquillement كيف ما بغا. مثلا كنقول ليه شنو رأيك في غلاء الأسعار، كنخليو يعبر كيف ما بغا. لونتروتيان سيمي ديريكتيف وعندي واحد المجموعة النقاط اللي بغيت نوصل ليهم وما كيكونوش كتار بزاف. مثلا شنو رأيك في غلاء الأسعار، كنخليه يهضر ومن بعد كنقول ليه شنو رأيك في التدابير ديال الحكومة لحد من هذا الغلاء هذا، وكنخليه يهضر. هادو هما النقاط اللي عندي. لونتروتيان ديريكتيف عندي مجموعة ديال النقاط اللي بغيت نوصل ليهم، وجينيرالمون كيتستعمل في البرامج الحوارية اللي كيكونوا كيستضيفوا فيها السياسيين. ومثلا كيقول لي شنو رايك في غلاء الاسعار، كيخليه يهضر. كيقول لي شنو رايك في التدابير اللي اتخذتهم الحكومه، كيخليه يهضر. كيقول لي شنو رايك الاسباب اللي ادت لغلاء الاسعار هادي. كيقول شنو رايك في لي كونسيكونس على الكونسوماتور ماروكان اي سي دو سويت. يعني كاين واحد المجموعه ديال لي كيسيون اللي كيبقى يسولهم هذاك الانترفيوور باردون الانترفيوور. دابا نشوفو ليتود كونتيتاتيف. باش كنهضرو على ليتود كونتيتاتيف عندنا الريسونسمون، سونداج والبانيل. الريسونسمون هي فاش اون ايتودي لا بوبولاسيون كامله، بحال الاحصاء اللي كيقوم به المغرب من 10 سنين ل 10 سنين كيتسمى ريسونسمون، يعني كيدرس لا بوبولاسيون كامله. السونداج هو اللي كيقوموا به الشركات، يكونسيست ا ايتودي ان échantillon دو لا بوبولاسيون، يعني غير ان سو جروب دو لا بوبولاسيون اللي خصو يكون ريبريزونتاتيف. Panel هو réalisé par des entreprises qui consiste à étudier un échantillon mais d'une façon programmée et régulière. يعني كندرسوه على واحد المدة طويلة ومنتظمة، ماشي بحال السونداج اللي كندرسوه مرة واحدة فقط. دابا غنمشيو نشوفو لونكيت بار كيستيونير. الوغ هاد لونكيت بار كيستيونير tout d'abord سنعرفو شنو questionnaire. Questionnaire c'est un document qui fait plusieurs questions qu'on utilise généralement au niveau des sondages. Pour réaliser l'enquête par questionnaire, il y a 3 phases, qui regroupent les étapes. La phase l'oula, la fixation des objectifs détaillés. La phase tania, la mise en œuvre, la conception et le terrain. Ou la phase tadja, l'analyse des résultats et synthèse. Je vous d'abord les étapes, les phases. La première étape, c'est fixer les objectifs de l'enquête. Par exemple, je veux mesurer le degré de satisfaction de mes clients. L'étape 2, connaître les contraintes de l'enquête. يعني خصني نعرف شنو les moyens et les ressources اللي عندي، بحال البودجي، شحال عندي ديال الفلوس، شحال عندي ديال الوقت، شحال عندي ديال البيرسونيل، شحال عندي ديال الماتيريال. هادشي كيحدد ليا واحد ليتاب اخر سميتها المود دادمينستراسيون، يعني الطريقه ديال لادمينستراسيون. بيان سور الا عندي البيرسونيل موجود كنستعمل الفاس ا فاس، الا عندي البيرسونيل ما موجود شو البودجي مزير ولكن عندي الماتيريال، عندي لي تيليفون لي زابونمون كنستعمل مثلا téléphonique, ainsi de suite. L'étape 3, la constitution de l'échantillon. Comme je l'ai dit tout à l'heure, l'échantillon est un sous-groupe de la population qui doit être représentatif. Il y a plusieurs méthodes pour fixer l'échantillon. Comme on a les méthodes probabilistes ou les méthodes non probabilistes. Les méthodes probabilistes, par le tirage au sort, et l'échantillon stratifié, les strates, par âge, par catégorie socio-professionnelle, par lieu d'habitation. Ou l'échantillon en grappe, les grappes, par ville, par quartier, par immeuble. Pour la méthode non probabiliste, la méthode des quotas, des pourcentages, ou la méthode des itinéraires. Ou les plus utilisés, on a la méthode des quotas, stratifiés et en grappe. D'abord, je vous la quatrième étape, l'élaboration du questionnaire. عندنا حاجه خصنا نعرفوا هي لا ستركتور دو كيستيونير. الكيستيونير نورمالمون كنبداو ديما بلا بريزونطاسيون ديال انا شكون، لونتربريز اللي تابع ليها شكون، وشنو لوبجيكتيف ديال ليتود. هكا باش كيكون واحد التسلسل لوجيك بالنسبه للناس اللي كنصيفط لهم كيستيونير، كيعرفوا شكون حنا واشنو بغينا. ثاني حاجه كنمشيو لي كيسيون دوردر جينيرال، يعني اسئله العامين، وعاد كنمشيو للاسئله الخاصين. واخر حاجه كنساليو بها هي لي كيسيون ديدونتيفيكاسيون، يعني الاسئله اللي تعريفيين، مثلا لاج، لو سيكس، كاتيجوري سوسيو بروفيسيونيل، كاتيجوري دو ريفونو، نيفو ديدوكاسيون، lieu d'habitation, etc.
هنا تقدروا تلقاو انه مثلا في دي كور انه خصك الكيسيون ديدونتيفيكاسيون تبدا بهم هما الاولين. المشكله ديالهم الا بديتي بهم هما الاولين على الخطرات يلا كتبدا تبدا الكيستيونير كتبدا تسول الشخص فين ساكن شحال في عمرك فاش خدام سو سون دي كيسيون بيرسونيل اي انتيم مي يقدر ما يجاوبكش على الكيستيونير ديالك مي فاش كتخليهم ولا هما الاخرين كيكون ديجا هو فاهم الكيستيونير كيفاش دوكو كيجاوبك عليهم. من بعد عندنا les types de questions. عندنا les questions fermées à choix unique qui sont dichotomiques. هاد les questions بحال مثلا quel est votre sexe. يعني سواء غادي تقول homme ou la femme. Quelle est votre tranche d'âge يعني غتختار واحد la tranche d'âge. Question fermée à choix multiples. يعني عندك بزاف د الاختيارات متعدد الاختيارات. مثلا كنقول لكم quels sont parmi la liste suivante vos plats préférés. يعني غتختار لي les plats préférés ديالك ويقدر يكون اكثر من واحد. Question fermée ordonnée فاش كنقول لكم مثلا classez-moi par ordre de préférence vos plats préférés. يعني غتعطيني un classement. Question fermée à échelle. مثلا كنقول لكم quel est votre degré de satisfaction par rapport par exemple les vidéos de l'univers du commerce. Question ouverte. هنايا question ouverte يعني je laisse la liberté à la personne de s'exprimer. Pardon, question fermée à échelle كنعطيك يعني واحد l'échelle de mesure. كنقول لك مثلا êtes-vous totalement satisfait, moyennement satisfait, pas du tout satisfait. Ou là, notez sur une échelle de 5 l'application suivante. بالنسبة ل 5, le mode d'administration du questionnaire, on a 4 modes, mais principalement on utilise 3 modes. L'enquête face à face, l'enquête par téléphone, l'enquête par internet. L'enquête en face à face, c'est l'oula, la pertinence, ou le coût. Il y a la plus chère, mais c'est la plus pertinente. On maîtrise les réponses ديال les enquêtés. كنكونوا قدامنا كنعرفوا واش ils sont sérieux ou pas. تبع l'enquête par correspondance يعني كنصيفطوها par poste ما بقاتش كتستعمل. l'enquête par téléphone هادو ils sont toujours utilisés وهما اللي مكلاسين من بعد face à face en termes de pertinence وحتى en termes de coût. آخر حاجة هي l'enquête par internet. Ils ne sont pas trop utilisés par les entreprises, sauf les applications ou bien les sites web ou les entreprises qui existent sur le net. وغتكونوا déjà لاحظتوا انه l'enquête كلها تكون sous forme d'une question ولا quelques questions اللي ما خصهمش يكونوا طوال بزاف خاطر الانترنت الناس ما كيكونش عندهم الوقت باش يدخلوا يجاوبوك على كيسيونير طويل. السيتيام ايتاب اللي هي لا رياليزاسيون دو لونكيت يعني هنا بدينا خدامين في لونكيت وبدينا كنديروا لو ديغولمون دو لونكيت. من بعد كتجي المرحله الثامنه اللي هي تريتمون دي دوني كوليكتي. هنا قبل ما نديروا تريتمون دي دوني خصنا نديروا كوديفيكاسيون دي كيستيونير. عمرنا الكيستيونير خصنا ندخلوهم ان لوجيسيال كاين باغ اكزومبل اس بي اس اس كاين سفانكس وعاد كنديروا لهم تريتمون كاين تري ابلا ولا تري كروازي. تري ابلا هو فاش كنتريتيو غير اون ريبونس وحده مثلا كتخرج سو فورم دان تابلو ولا سو فورم دان غرافيك. مثلا اناليزينا لا كيسيون ديال لو سكس لقينا 50% دي زوم 50% دي فام. بالنسبه للتري كروازي هنا كنكروازيو دو فاريابل مثلا combien de femmes qui sont satisfaites. هنا deux questions يعني les femmes pourcentage des femmes ou le niveau de satisfaction. La dernière étape اللي هي présenter interpréter les résultats. هنا كنديروا un rapport de résultats وكنشوفوا les résultats ديال l'enquête ديالنا par rapport à l'objectif واش وصلنا لداكشي اللي بغينا ولا لا. الوغ هنا فاش هضرنا tout à l'heure على تري ابلا و تري كروازي راه تري ابلا كندرسو بكيستيون بحال كيف ما شفتو في statistiques à travers les tableaux et à travers les graphes ou à travers les indicateurs statistiques la moyenne, le mode, la médiane, etc. و تري كروازي راه هي statistique à deux variables اللي شفتو ديال covariance و corrélation كنشوفو التأثير ديال واحد variable على variable. مثلا combien de personnes par exemple qui habitent à Marrakech ou qui achètent le produit X. يعني automatiquement كنديروا واحد croisement ديال deux variables ولا trois variables. مثلا combien de femmes âgées entre 18 ans et 25 ans sont satisfaites par rapport au produit X par exemple. Alors هكا غنكونوا كملنا la vidéo. Merci beaucoup de votre attention. Si vous avez des questions, n'hésitez pas de les poster en commentaire. Bon week-end. Salam alaikum.